انہیں آکھے اقبال رب دنیا تے بھیجے سے جیڑا تیری شاہی کو مٹا چھوڑے سے ظالمہ دے جڑا جامن نہ دے ساں جہان تے آمن نہ دے ساں اپنی شاہی میں مٹا من نہ دے ساں لیکن مسلمانوں بدبخت جو وہ اعلان کر دیتا میاں اج کنو بعد جتنی عورتاں حاملہ ہیں جڑے ویلے پال انہیں کو جامن اگر دھیری ہومن تا پالن اگر پتر جامن تا ہوں ویلے میرے سپاہی گردن لہاویں فرمائنے کئی ہزار بچہ کو ہیج گئے لیکن ان کو نجومی آنکھے گال سن بادشاہ با فلانی تاریخوں فلانی رات دے اندر او پاک محبوب اماں دے پیٹ چاوے سے آدھے گال سنوے سپاہیوں فلانی رات انتظام بڑا کرے جو جتنی مردن جنگالچ نظر بند کرے جو عورتیں کو گھر وچ نظر بند کرے جو جیری عورت باہر آوے سپاہی ان دی گردن لاوے کوئی مرد عورت نیڑے نہ آوے مکتا بال جاوے لیکن ان کو پتہ کہنا رب کریم علا کل شین قدیر ہر شیط طاقت رکھن والا ہر شیط قدرت رکھن والا جیری شے برامن دا ارادہ کریں دے اجن کون آکھیں دے فیکون بنویں دے زمین اسمان اجن بنا منڈا ارادہ کریں دے منٹ بنویں دے حضرت آدم کو پیا بنے دے مخلوق کو قدمیں پیا جھکیں دے جڑا موسیٰ نبی کو بھجوایا ہوں دیوی فرعون بھی بڑا انتظام کر دکھایا 70,000 بچہ کو ہوایا لیکن صدقے من جاؤں دی قدرتوں ہوں موسیٰ کلیم کو اللہ فرعون دے گھر پوجایا موسیٰ کلیم دی اماں کنوں اتھائی موسیٰ کو کھیر پلوایا اور جہندی خاطر 70,000 بچہ کو ہوایا رب دی قدرت دیکھ رب ہوں موسیٰ کو تھائیں پلوایا ساری جہانی دہ دیری حضرت موسیٰ ان دی شاہی کو مٹایا رب فرعون کو دریا وچ غرق چا کرایا فرمائنے جتھا رب کریم خود محافظ ہوئے اتھا کوئی کچھ نہیں کر سکتا مجھ سے